1,75,000 یعنی سی یعنی دے بخستونی پٹاخنا ڈھمنا ڈلونا دھماکنا اور سسنا ڈانا سوما انہیں خرچے بے سندی زید کن یعنی گا بیت پی زید کن افسوس میں نگا گندز اس دے سام سے ڈانگ حریب بت جہالت گیسٹ ہوس کنے بھوک بے سے میں نے جو چھلسنگ بے سے سام سے یعنی سی غنائی کا یعنی دی مقدس وصلت پہ یعنی سی شروع بت جہالت انیون تربیت چھولنے کوئی میں یون خاندانوں میں دیکھنے میں آتا ہے واللہ شادی حال کنے نو سجائی بے سنے نامحرم کنی سامن لکھوں سے سجائی بے سے جواب اللہ اکبر دے وصلت پچی کی دے نطفو منتقل سو بھی دے ضرب پہ بھی سو بھی دے نطفو بھی حالت پچی کی اور دے اشبہ وہ سی انتقال بس پہ دے نسل پچی بھی دے بینو اگر چی طہارت مننا دے بینو اگر دکلہ مننا دے بینو اگر اسلامی رنگ مننا دے بینو اگر محمد نا آل محمد رن میں رمزے مننا رنا دے نسل پہ آیت پہ اٹیک کنے نا چک پہ ہوئن یعنی یہ کلچر پہ یعنی یہ فرہنگ پہ نابود بسے یعنی یہ دی نسل کنے خلل کیوں سے آئندہ دی مقدس سرزمین بلتستان کھتی لگ لگ خیر بیت پی دو یعنی صرف معصوم یعنی پہنے میں نے بھی نا یو چوک کنی کھا ذراتی کھا اٹیک بس دے دعاؤن دے مناجات کن دے لیفونو جھانگی سی اتا اپون کھا اپو چو مہدی شانا بواہ درشانا یعنی اخون رزانا دے اخون کن عبدالرحیم نا دے علماء کن نا اخون کن کا سلام پہلے جو امیر المومنین پیغمبری سی دستور من بھنچی یا علی یعنی نانو اگر بخموہ نارنا فخلعنا علیک یعنی کوئی کاموں کاموین ہاں تربیت پر سمدر اس کے سنا شروب و شناب بیانا دیو یعنی بولین دیو یعنی بالکل بیکارین دی سوچ پو تربیت پو آغاز بخستو نہیں کنا آغاز وصلت کنا سام سے خرافات جد محرم نا محرم لگیم سے جو ہاں دو سنے منگنی جو دے منگنی دن پاتا دو سے واٹس اپ ٹیننگ آئی لو یو دل کن کلتاس شام من دو کلتاس بیچاس گاما بیسن دیکھنے وصلت بیس تاتے وصلت پہ نو پھر نسل پچیونو حرام طریقی کا نا آتامو نظرت یہ دے دی منگنی رجحان پسکیو بس بمونب شو آیا من منا خدا چک رسول چک من یا جاگلا نکاح زر باقری سے نفادت بس جو خرافاتین جو انہیں نسل کامین اس ترین دی چیز کن ختم بیار گسپین سادہ جہیش چک اتا میمو غرف شو سنا رس پا کٹت پھیو سنا بمو جنمین آنتا دولنگا تے تنظیم شو تنظیم انو 28 نکاتی نا یہاں تکرار بیت ناظرت اگر جو شکھن کنی تنگیر شکایت بس نہ امائدین دبا نہ چھارمی نہ تراپی آگا دیو وہ شکھن لقبس کر چاہاں سے لقبنگ اس کو ایک دلی دی مجلس پہ تربیت اولادین مسلمین ننون اس مابین رم سم لقبہ بلند بسزر لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین چھن لتربیت گوئی من دیکھنے زیرت سنابیوس لدیور رسم مبیوس حسینی مجلس پر رسم مبیوس آشورا رسم مبیوس لرسم میں نے یعنی سی آشوری خم لسو سے یعنی دیکھنا یلینو انقلاب کیوں سے معاشرینو انقلاب کیوں سے یعنی یہ نم کو کردار پو امی اختوینو ید پی وحلا امو حیائی کا امو غیبل لشنا مبیو امو سی جناب لی زید زچس پا حرام شبہات انہ دون لقبلن دے بھی بال عمی بال عمی پھامے تھن بھی کھنا دے آداب کن چچو من میں آداب پا وضو بس طہارتی کا ہاں جو پاک پاکیزی کا درود چیتا ہے خدا کے قسم دی چیز کنی رعایت بسے شو باہر اون سے خود سارے حافظ قرآن مسون آرنا دنیا یدن یانگی گوشتل پھر قیامت لے یدن یانگا پیغمبر اسلام اللہ خدا کی قسم یعنی دی چیزات کنی تینو اولادی جنین پہ کا دب کا تاثیر واحد پی پریشن بیانا کھوسی جناب علی یا ملوک چکی ترانے زر بشروع بس عجاب یعنی مثلا یعنی شوٹ پا پھری بلتی ممیومی کھو بلتی کا بلتی ترانے چیک زر بندی رب سون پھر سائنسدان کن ساسی بکھونی کلے سرچ بین سون جو چی سون ہے آئے کھوئے زبانی نا مادری زبانی نا اپو بسپنو کھونی زبانی نا چاس میں شاید سون
Den kozes. Sten kyomana chiot koskes pi bangika. Koskes pi bangika. Kwe gos मासियत कार दूंगा मैं खुए नक्श हुए दोसे जमहूरी इस्लामी ईरान ने चुनसे तकिया चिगोंसे और माला पता दे तकिया बेनु कुरान फिट बसे यानी दबेनु चुनसे कुरानी सिस्टम जक्सियत ये फ्रू देख हसियल्स यानी बटन पतास दबेनु यानी नहीब आवाज़ का सुरेली आवाज़ का कुरान पकुले तिलावत बेंदुगत दब फ्रू देख हल तो नित्ता से हाँ ये बदल्ला बीबी ये बदल्ला ده قرآن په قرآن بیبین اهل بیت معارف بیبین یونه ده فروم عشره نه هنه چی میگو چی میل انولت سیانسی نا فرولا دی تره تربیت من آیت الله مرعشی فیق به انولت نا فرولا دی تره نا عزومت پا من فین نا چلو کامل رسول فین نا سیل توی یاد پاهل رعایت بس فین خدا را نی مسلمون ککفونون دونی رعایت بین خصوصا یعنی حاسد شادی بیاه کنی دورنو جوننو اب دبی کا اثر کو سچی کا جنین پہ کا دے بچہ بھی کا اب عزیزان محترم دینی یہاں پیغام چیسے ہوت یا ننگاسی نسل انسانیت قتل بینیو دے قتل پہ سے یا ننگی مجتہدین کنی ایرنگ دیکھا مسائل چکزن ننگا ایک بریک تامن انشاءاللہ آگے مجلس کو ننگا تے ادامہ من زرچہ چلچین دو چن آیا سکت جنین جائز نمیں ہاجو سکت جنین دو سے ٹکت آمد جو ایک دم سون سے شفا زائب آیت پو نطفو ٹھیرائی کو پدونو چی بن نبی اس دو ٹھیرائی کو مچک دے بکچا آمد جو بھی سسٹم کرنا لیکن نطفہ ٹھیرنے کے بعد دو زائب آیت پو اصلاً ابداً جائز میں تا اگرچہ دے نطفو زائب اسنا حمل سو فی با اللہ امو بسنا رنا سٹروک فیوک فی با اللہ دونی مراحلیت نطفی کھنے کھرے مزغہ مزغی کھنے کھرے علقہ علقی کھنے کھرے زاب جلا کوئنو روح اون سے کوئن سٹروک اون بھی کھنا اور خلقت تام کامل گوئے منی دیو الگ الگ دیا یوت دو ڈاکٹری بیوس یا امو بیوس یا عطا بیوس گاما مجرب گاما سی اگر شکل صورت دن پھی بالا یعنی سی اگر ہڈیل دن پھی بالا کھو یعنی سکت بسنا لنا 420 مسقال یعنی سی دیامین اگر ممیز نہ لنا حس کے قیامت شکل یرق جیمی کا حق الناس کا یود پین نادرین ضروری سمجھو سا تربیت اولادی یا ضمن ضربیت پو بس نطفہ ٹھہرائی گو پر دنوں کا اگر یہاں گاب زستی دہ صابی علقائن دہ صابی اور جنین سو سے روح کوئن اوسر نارنا دہ صابی یہاں سے دیمین میں پو یہ گردن کا واجب بس دینے کو بھن نسا من نسا نئی کا فرسین دیکھ نظر بیت پو بس ازاداران حسین دینی حالت سمجھوں چار دوشین تھامت چاہ یانگی شموف شامت چاہ یانگی سی خزور مرسی کلمت چاہ یانگی سی یورما بیامت دی مرحلہ کا ہمیں یونت چوکسنگا مرحلہ وار زرت انشاءاللہ